حضور علیہ الصلوٰۃ والسلام نے سجدہ کیتے، سجدہ توں وی کرینے، سجدہ میں وی کرینا۔ اچھا، سجدے دے اندر توں کیا پڑھدے، میں کیا پڑھدا، مصطفیٰ کیا پڑھدے؟ اساں پڑھدے سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ۔ اے اللہ توں شان عظمت والا ہیں، اے اللہ توں مقام والا ہیں، اے اللہ توں کمال عظمت والا ہیں۔ اچھا، جیڑھے ویلے محبوب دی ولادت تھئی ہے، محبوب نے آندے ہی سجدہ کیتے، کیا دعا ہے، کیا لب تے صدا ہے؟ آندے ہی جیڑھے ویلے صدا آئی ہے، او اے صدا ہے، یا رب ہب لی امتی، اے اللہ میری امت گناہگار ہے، اے اللہ میری امت گناہگار ہے، اے اللہ میری امت دی بخشش فرماویں۔ اچھا، سجدے دے ترائے راز ہوندن۔ کپڑے پاک ہوون تاں سجدہ تھیندے، بدن پاک ہووے تاں سجدہ تھیندے، جگہ پاک ہووے تاں سجدہ تھیندے۔ مصطفیٰ نے آندے ہی سجدہ کر تے ݙسا ݙتے، اے میرے غلامو، سݨ گھنو، قیامت تک خبردار اگر کہیں اعتراض کیتا، محمد زمین تے سجدہ کر تے ݙسائی ویندے، میرے کپڑے وی پاک ہن، میرے بدن وی پاک ہے، جیڑھی جگہ تے سجدہ کیتے او زمین وی پاک ہے۔ صرف زمین پاک نہیں، یاد رکھیں، پہلے انبیاء ہوندے ہن، انہیں تے وی نماز ہوندی ہئی، کنہیں تے مخصوص جگہ ہوندی ہئی، زمین دا خطہ ہوندا ہئی، مخصوص جگہ ہوندی ہئی، اتھاں آ تے نماز پڑھنی ہے۔ لیکن ساکوں اے ہک خطہ کائنی ݙتا ڳیا، بلکہ جیڑھے ویلے محبوب دی ولادت تھئی ہے، محبوب نے سجدہ کیتے، ول حدیث پاک دے اندر آندے، جعلت لی الارض مسجدا، محبوبا تیرے سجدے دے صدقے پوری زمین کوں مسجد بݨا ݙتے۔ ہݨ تیرا غلام زمین دے جیڑھے کونے تے کھڑا تھی تے میں رب کوں سجدہ کرے، رب العالمین قبول کر گھنسی۔ زمین دے کہیں کونے تے کھڑا تھی تے، زمین دے کہیں خطہ تے کھڑا تھی تے، چاہے کوئی کراچی تے ہے، چاہے کوئی ݙوجھے ملک دے اندر ہے، چاہے کوئی پنجاب دے کونے تے کھڑے، چاہے کوئی سندھ وچ کھڑے، چاہے کوئی سرحد دے اندر کھڑے، اے محبوبا، تیری ولادت تھئی ہے، تئیں سجدہ جا کیتے، میں رب کوں اے گوارا نہیں کیتا، جیڑھی زمین تے میرے حبیب سجدہ کرے، میں اوں زمین کوں اگر وی نہ پاک رکھاں۔ محبوبا، تیرے سجدے دے صدقے ساری زمین کوں مسجد بݨا ݙتی ہے۔ تیرا غلام جتھاں کھڑ تے سجدہ کریسی، میں اوں زمین کوں مسجد بݨا ݙتی ہے، میں او سجدہ رب العالمین اپݨی پاک بارگاہ دے اندر قبول کریساں۔